نمشيو دابا l'exercice 6 قالك de le plan complexe muni d'un repère orthonormé direct ou IV. On considère la transformation donc sigma qui est à chaque mz associé le point m'z' tel que z' égale moins 3z bar plus 4 moins 2i. Donc question 13 قالك sigma alors la composée donc quelle couche d'une symétrie axiale et d'une homotité ou d'une symétrie axiale et d'une rotation ou d'une translation d'une symétrie axiale ou d'une translation et d'une rotation. Donc on a sigma de z il y a moins 3 z bar plus 4 moins 2i. donc إلا حطينا مثلا f de z إلا حطينا f de z هي moins 3z plus 4 moins 2i. حطينا مثلا واحد h de z هي z بار. اش غنقولو في هاد الحالة ان سيغما هي لو كومبوزي دو f et h. donc سيغما هي f rond h. دابا نشوفو f الطبيعة ديالو ونشوفو h الطبيعة ديالو. دونك نشوفو الطبيعة ديال لي دو ترانسفورماسيون. دابا لاحظنا h دو z إيكال z بار، هادي راه واضحة. h دو z إيكال z بار، هادي هاد الترانسفورماسيون كتسمى سيميتري اكسيال. دونك h دو z إيكال z بار هادي سيميتري اكسيال. نشوفو دابا f دو z إيكال موان 3z بلس 4 موان 2z. دونك هاد الترانسفورماسيون هادي اش كنعرفو اننا عندنا ثلاثة الحوايج. يا اما تيكون الكويفيسيون ديال زد هو واحد، في هاد الحالة كتقول ان لا ترانسفورماسيون هي عبارة عن ازاحة اللي هي ترانسلاسيون، اولا الكويفيسيون ديال زد تكون عدد عقدي غير حقيقي، وفي هاد الحالة كتقول ترانسفورماسيون تي روتاسيون يعني دوران، اولا تكون الكويفيسيون ديال زد عدد حقيقي اللي تخالف واحد. فاش تكون الكويفيسيون ديال زد عدد حقيقي اللي تخالف واحد، في هاد الحالة تكون ترانسفورماسيون وتحاكي دونك اوموتيتي. دونك هادي ستين اوموتيتي. دونك هاد لوموتيتي الا بغيتي السونتر ديالها ممحتاجينش لكاع السونتر ديالها. الا بغيتي السونتر ديالها كتقلب على حل ديال المعادلة زد اوميغا إيكال موان 3 زد اوميغا بلس 4 موان 2 دونك زد اوميغا هو السونتر. دونك الجواب اللي عندنا صحيح هو جواب أ. دونك هو لو كومبوزي ديال اوموتيتي دين سيمتري اكسيال. دونك عندنا غير الاشارة ان اش دو زد كتساوي زد بار، هادي سيمتري اكسيال. ولكن الا قلنا اش دو زد إيكال موان زد، هاد ترانسفورماسيون كتسمى سيمتري سونترال. دونك نمشيو دابا لا كيسيون 14. دونك هنا قالك سوا سي لو سيركل دو سونتر اي موان زد دو رايون 1 سوا سيغما سي إيكال سي بريم. دونك ليماج ديال هاد لو سيركل سي دو سونتر اي دو رايون 1 هي لو سيركل سي بريم. دونك لي ريبونس قالك ا و سي بريم هي لو سيركل دو سونتر جي 7 موان 2 زي دو رايون 3، اولا دو سونتر 16 بلس 4 i دو رايون 3، اولا دو سونتر 16 موان 2 زي qui passe par le point 16 plus i، اولا دو سونتر 16 موان 4 i qui est tangent à l'axe des abscisses. نشوفو بدا لو سونتر ديالو. دونك لو سونتر دي سيركل سي بريم هو ليماج ديال لو سونتر دي سيركل سي باغ لا فونكسيون سيغما. دونك اول حاجه باش نحدو ليماج نحدو سيغما دو اي باش نجبدو لو سونتر ديال دي سيركل سي بريم. دونك سيغما دو اي دونك هي موان 3
Z bar I plus 4 moins 2I. Donc تساوي لينا moins 3. Donc Z bar I راهي moins 1. Donc plus 4 moins 2I. Donc moins 3 fois moins 1 هي 3 plus 4 هي 7. Donc هي 7 moins 2I. دونك وهادي تماما راه هو لافيكس ديال جي. هادي راه هي لافيكس ديال جي. بالتالي هنا لو سونتر دو جي هو 7 موان 2 دونك هنا بوغ لي ريبونس بي خطأ، لا ريبونس دي تا هي غادا تكون خطأ حيتاش عطينا لو سونتر هو 7 موان 4 اي و 7 بلس 4 اي. حنا عندنا لو سونتر هو 7 موان 2 اللي كاين في لي كيسيون ا و سي. بقى لنا غنشوفو واش ا و سي تاهما بجوجهم صحاح اولا لا. دونك هنا لاحظ معايا هنا في لا كيسيون ا قالك سي بريم واش هي لو سيركل دو سونتر جي 7 موان 2 اي et de rayon 3. وشوف هنا قلنا ليماج دي سيركل سي هي لو سيركل سي بريم. بالتالي إلا شدنا إلا خدينا أي بوان من لو سيركل سي ليماج ديالو باغ لا فونكسيون سيغما غادي تكون واحد لو بوان ان بريم كي ابارتيان او سيركل سي بريم. بالتالي إلا كانت ان ابارتيان سي شنو المعنى ديالو؟ المعنى ديالو أن من لو سونتر دو سي حتى لان يقال لو غايون ار ديالها اللي هو اللي عاطينو لنا في البدي. دونك ليماج ديالو اش غادا تعطينا؟ ليماج دو ان غتعطينا واحد ان بريم اللي كي ابارتيان سي بريم. دونك الا كانت ان بريم ابارتيان سي بريم هذا المعنى ديالو انه من لو سونتر دو سي بريم جي حتى الان بريم غتساوي لينا لو غايون ديالها اللي هو ار بريم هو اللي غنحصلو عليه الا حسبنا جي ان بريم. دونك نحسبو جي ان بريم. دونك جي ان بريم شنو هو هنا لو موديل دو زد ان بريم موان زد جي اللي كيساوي لينا. دونك كنعرفو ان زد ان بريم هي ليماج دو ان. دونك هي ليماج دو ان دونك هي موان 3 زد بار ان بلس 4 موان 2 زي. دونك موان زد جي راه هي موان 7 موان 2 زي. دونك كتولي هي موان 7 بلس 2 زي. دونك شيبقى عندنا موان 3 زد ان بار بلس 4 موان 7 اللي هي موان 3 موان 2 زي غتمشي مع بلس 2 زي. دونك هنا نعملو موان 3 تولي عندنا موان 3 فاكتور زد ان بار بلس 1. دونك هادي اللي كتساوي الا خرجنا موان 3 بلو موديل تبقى لنا غير 3. دونك 3 زد ان بلس 1 بار. دونك هنا الا كاين البار على زد ان نقدروا نديروا البار كامل حتى على بلس 1 حيتاش 1 راه نومبر غيال ما عندناش فيه مشكل. دونك هادي كتساوي لنا 3. دونك لو موديل ديال زد ان بلس 1 بار راه هو نفسه لو موديل ديال زد ان بلس 1. دونك بار ما تيغيرش لينا لو موديل. حناش كنعرفوا ان زد ان بلس 1 شناهي؟ راه هي زد ان موان دونك بلس 1 هي موان موان 1 دونك هي موان زد اي حيت عندنا اي موان 1 لا فيكس ديالها. دونك وهادي هي 3. دونك موديل دو زد ان موان زد اي راه هو لا ديستونس اي ام. دونك لا ديستونس اي ام اللي كنا دوينا عليها هنا اللي هي لو غايون ار. دونك تولي عندنا 3 فوا لو غايون ار. دونك اللي هي 3 فوا 1 هي 3. واش قلنا هاد 3 اللي خرج لينا هنا هو لو غايون ار بريم. اذا
R prime moins 3. Donc le rayon de l'autre cercle c'est prime moins 3. وبالتالي جواب جواب صحيح. دابا بقى لنا نشوفو واش سي جواب صحيح ولا لا. قالك سي بريم le cercle de centre G16 moins 2i et qui passe par le point A16 plus i. دابا خصنا نعرفو واش جي A كتساوي لينا R. إلا كان جي A كتساوي لنا هاد R بريم كنستنتجو أن A appartient au cercle C prime. دونك شوفو جي A واش غتساوي لنا 3. دونك جي A égale donc le module de ZA moins ZG ou le ZG moins ZA égale le module de 16 plus I. Donc moins ZG lié à moins 16. Donc moins 2i sera plus 2i. Donc c'est finalement moins 16. sera le module de 3i. Le module de 3i هو 3 donc كيساوي لينا R prime. وبالتالي A appartient au cercle C prime. إذن la réponse C هي صحيحة. Donc d'abord ندوزو l'exercice 7. قالك on donne 3 points A, B, M. On considère le point N milieu de AM, P le milieu de PM. هنا قالك غنحطو A, B, M. Donc 3 points. قالك N le milieu de AM. Donc N le milieu de AM. Donc P le milieu de BM. Donc P le milieu de BM. Donc quelque A où N est l'image de 1 par l'homogénéité de centre A de rapport 1,5. A ou là de centre A et de rapport 2. Question C quelque P est l'image de 1 par la translation du vecteur 1 sur 2 AB ou là du vecteur AB. Donc premièrement, on a N est l'image de 1 par l'homogénéité du centre A et de rapport 1,5. Donc باش تكون هذه صحيحة شنو خص يكون؟ خص تكون le vecteur AN égale 1,5 le vecteur AN. Donc N هي l'image de 1 par l'homogénéité du centre A et de rapport 1,5. Donc هذه خصها تكون صحيحة. إذا نشوفو هذه واش صحيحة ولا لا. Donc هنا عندنا N et le milieu de AM. Donc AN غادي تكون هي 1 sur 2 du vecteur AN. Donc صحيحة. Donc ما عندنا فيها حتى مشكل. Donc la réponse A صحيحة. N هي l'image de 1 par l'homogénéité du centre A et de rapport 1,5. La question B قالك N est l'image de 1 par l'homogénéité du centre A et de rapport 2 لا. De rapport 1,5. هنا خص باش تقول دو رابور 2 خص يكون العكس. ماشي تقول N. تقول M. تقول M est l'image de N par l'homogénéité de centre A et de rapport. حيتاش عندنا AN هي 1 sur 2 AN. Donc vecteur AM égale 2 fois le vecteur AN. هنا لو رابور 2 إلا بغيتي تقول M est l'image de N ماشي العكس. هادي بس خاطئة. Donc la question C قالك P est l'image de N par la translation du vecteur 1 sur 2 AB. Donc هادي باش تكون صحيحة اش خص يكون؟ خص يكون le vecteur NP égale 1 sur 2 vecteur AB. Donc شوفوا هادي واش صحيحة ولا لا. في الدي اش قالك؟ الدي قالك P est l'image de N par la translation du vecteur AB. Ça veut dire NP égale le vecteur AB. دونك هنا وحده في هاد الجوج غتكون صحيح حيت ميمكنش لو فيكتور ان بي تكون كتساوي قيمتين مختلفتين لا. دونك هادي وحده فيهم تكون صحيحه اولا بجوجهم يكونوا خاطئين. دونك وحده من جوج يا اما بجوجهم خاطئين يا اما وحده فيهم صحيح. دونك هنا لاحظ معايا الا شدينا هاد الشكل هذا عندنا ا ان بي 3 بوين. دونك عندنا القطعه ان بي وعندنا القطعه ا بي غيولي عندنا مثلث ان بي متصفيد العين فيه. دونك حنا كنعرفوا واحد القاعده اش كتقول لنا الا كان عندنا واحد ا بي سي
مثلث. إلا كانت ك منتصف أ بي، كانت مثلا دي منتصف أ سي، في هاد الحالة اش يكون عندنا؟ تكون عندنا القطعة ك دي كتساوي 1/2 من الطول ديال القطعة بي سي. مسألة أخرى اش كيكون عندنا؟ مستقيم منتصفي ديال عين مثلث متوازيين. مسألة أخرى كتكون عندنا ك دي توازي بي سي. إذا ك دي توازي بي سي و ك دي كتساوي 1/2 من بي سي، وعندنا المتجهة ك دي مع المتجهة بي سي غاديين في نفس المنحى، وبالتالي كنقولو أن المتجهة ك دي كتساوي 1/2 من المتجهة بي سي. إذا نفس الحالة اللي عندنا في هذا الشكل هذا، عندنا ان و بي منتصفي ديال العين، وبالتالي متجهة ان بي غتساوي 1/2 من المتجهة أ بي. إذا الجواب الصحيح هو جواب سي. إذا ندي خاطئ. ندوز دابا ليكزارسيس 8. قالك dans l'espace euclidien orienté R3 on considère un tétraèdre ABCD. donc tétraèdre هو رباعي أوجه، هو هرم رباعي أوجه. دونك تكون على هذا الشكل هذا. دونك تكون دونك A B C D. دونك هذا تسمى tétraèdre، هرم رباعي أوجه. Donc question 16, l'ensemble des points M tels que, donc on a le module de 3MA plus 2MB égale le module de 2MC plus 3MD. Donc c'est l'ensemble des points M qui est un singleton, une droite, ou un plan, ou une sphère. Donc on a un singleton à un point. On a la droite, figure d'une seule dimension. On a un plan de figure de 2 dimensions. On a une sphère à figure de 3 dimensions. Donc on a 4 مختلفين. Donc هنا كنشوفو M هنا كتعاود 4 المرات. كنشوفو هنا 3 plus 2 égale 5، 2 plus 3 égale 5. هذا تقدر يوحيلك لأنك تستعمل خاصية مميزة للمرجح. Donc, on prend un point G اللي كتساوي لينا الفاري سونتر ديال هنا النقطتين المتزنتين A3 و B2. ناخدو تاني G بريم تساوي مرجح النقطتين C2 و D3. دونك هنا حسب الخاصية المميزة للمرجح، يعني لا بروبريتي كاركتيرستيك دي باريسو، واش يكون عندنا؟ دونك يكون عندنا 3MA plus 2MB égale 2 plus 3 اللي هي 5MG. هنا اش يكون عندنا 2MC plus 3MD égale 2 plus 3 اللي هي 5MG بريم. دونك إلا درنا ليهم موديل، دونك شيولي عندنا 3MA plus 2MB دونك إيكال هاديك اللي عطينا هما تاهي 2MC plus 3MD. دونك هذا اش كيعني لينا؟ دونك موديل الأول راه هو موديل دو 5MG. دونك موديل الثاني راه هو موديل دو 5MG بريم. هنا نحيدو 5 مع 5 تبقى لنا الموديل دو MG راه هي MG، موديل دو MG بريم راه هي ديستونس MG بريم. دونك هنا خرجت لنا MG إيكال MG بريم. هنا عندنا G بريم هنا دو بوين دون ليسباس، ماشي دو بوين دون ان بلان، هنا دو بوين دون ليسباس.
وبالتالي هاد مجموعة النقط ماشي نقولو الوسط، ما نقولوش لا ميدياتريس. حتى الا كنا كندويو غير على ان بلون ام جي ايكال ام جي بريم، هذا كيعني ان مجموعة النقط ام هي وسط القطعة جي جي بريم. ولكن هذه الا كنا كندويو على بلون، الا كنا كندويو على مستوى. ولكن هنا كما كتلاحظوا في السؤال عطينا النقط ا و بي و سي و دي، يعني ا و بي و سي و دي هادو ما تيشكلوش لينا ان بلون، تيشكلوا لينا ان اسباس. وبالتالي هنا تنقولوا ماشي وسط القطعة جي جي بريم، تنقولوا لو بلون ميدياتور، تنقولوا لونسومبل دي بوين ان هي لو بلون médiateur du segment GG'. Donc, l'ensemble des points M est le plan médiateur du segment GG'. Donc, ماشي la médiatrice se compte un plan, ماشي dans l'espace. هنا مثلا كون كانوا عطانا غير 3 بوان، مثلا كان عطانا غير بي ا سي، اولا عطانا غير سي ا دي، اولا عطانا غير بي سي دي، هذيك الساعه غادي نكونو تنتكلموا على بلون، حيت بي سي دي ايت ان بلون، بي ا سي ايت ان بلون، سي ا دي ايت ان بلون، ديك الساعه نقولوا لا ميدياتريس. ولكن هنا عطانا لي 4 بوان دي تيتريدر، دونك هنا تيتريدر ما تيشكلش لينا ان بلون، تيشكل لينا ان اسباس. بالتالي ما تندويش على ميدياتريس، كندوي على لو بلون ميدياتور. بالتالي الجواب الصحيح هو الجواب سي. نمشيو دابا لا كيسيون 17. Donc هنا عندنا on suppose l'espace muni d'un repère orthonorme, on considère le plan P d'équation x plus y plus z égale 3. Donc la droite D1, x égale 1 moins 2t, y égale 1 plus t, z égale 2 plus t, tel que t appartient à R. Et la droite D2, x moins y égale 0, 2x plus z égale 1. Donc la question 17, on a alors donc A, où la droite D2 passe par 0, 0, 1, et le vecteur directeur 1, 1, moins 2, ou la passe par les points 1, 1, moins 1 et 2, 2, 3. Question c'est les droites sont non coplanaires, D1 parallèle à P, D2 parallèle. Le graphe non coplanaire, D1 parallèle à B, D2 perpendiculaire à B. On chauffe, on a A. Donc la droite D2 passe par le point 0, 0 et le vecteur directeur 1, 1, moins 2. Donc D2, dans l'équation d'Héro, il y a x moins y égale 0, 2x plus z égale 1. Donc là, il a x égale t. C'est où il y a x moins y égale 0, donc y égale x. وبالتالي y égale t. عندنا 2x plus z égale 1. donc هذا تعطينا أن z égale 1 moins 2x. بالتالي z شكون هي 1 moins 2t. donc هذه tel que t appartient à R. بالتالي droite D2 يكون d'équation x égale هنا 0 plus 1t، هنا y égale 0 plus 1t، هنا z égale 1 moins 2t. بالتالي D2 donc نقولوا أن D2 passe par donc le point 0, 0, 1 et de vecteur directeur نسميوها مثلا V. donc les coordonnées ديالها تكون هي 1 1 moins 2 اللي مضروبين في T، 1 1 moins 2. بالتالي جواب A جواب صحيح. هنا B قالك la droite D2 passe par les points de coordonnées 1 1 moins 1 et de 2 3. donc نعوضو هنا في l'équation ديال la droite D2. إلا عوضنا ب 1 1 moins 1 يخرج لنا x moins 1
عفوا تخرج لنا 1 موان 1 ديال x موان y إيكال 0. إلا شدينا 2x بلس z تخرج لنا هي 2 فوا 1 اللي هي 2 بلس z اللي هي موان 1 إيكال 1. دونك 1 موان 1 appartient à D2. دونك هادي معندناش فيها مشكل. نمشيو دابا للأخرى، نمشيو دابا لو بوان 2 2 3. دونك إلا خدينا x موان y تكون عندنا هي 2 موان 3. دونك هي عفوا هي 2 موان 2 هي 0. إلا خدينا دابا 2x بلس z تكون عندنا هي 2 فوا 2 اللي هي 4. دونك بلس z هي 3 دونك بلس 3 هي 7. دونك ديفيرون ا 0. وبالتالي 2 2 3 n'appartient pas à D2. دونك بي خاطئة. شوف دابا سي قالك لي دو دغوات سون نون كوبلانير. دونك نون كوبلانير يعني لا ينتميان إلى نفس المستوى. دونك باش يكونوا دو دغوات كومبلانير اش خص يكون؟ دونك اش كنقولو دي 1 و دي 2 هادولا بغاو يكونوا كوبلانير. دونك شنو هو الشرط اللي خصهم يتحققوا؟ خاص سوا انه دي 1 انتر دي 2 يعني التقاطع ديال دي 1 و دي 2 يعطيك واحد النقطة، يعني يكونوا تيتقاطعوا قال واحد لو بوين ديال عدا واحد لي كوردوني معينين، اولا خص يكون دي 1 باراليل دي 2. دونك فاش كنقولو لو فيكتور دي 1 باراليل دي 2 سا فو دير خص يكون لو فيكتور ديريكتور ديال دي 1 تكون كتساوي ك فوا لو فيكتور ديريكتور ديال دي 2 باش نقولو ان متجهتين مستقيميتين وبالتالي نقولو ان مستقيمان مستوائيان. دونك شوفوا واش هاد الشرطين كاينين ولا لا. الا ما كانوش راه نقولوا نون كومبلانير. اول حاجه نشوفوا واش التقاطع ديال دي 2 غيعطينا شي نقطه ولا ما يعطينا والو. دونك هنا دي 1 انتر دي 2 نشوفوا هنا عندنا دي 1 راهي x égale 1 moins 2t y égale 1 plus t z égale 2 plus t. شوفوا دي 2 دابا هنا هي x moins y égale 0 2x plus z égale 0. دونك نعوضو لي كوردوني ديال دي 1 في دي 2. دونك عندنا x égale 1 moins 2t نعوضوها هنا نعوضو y هنا. دونك شتو اللي عندنا 1 moins 2t moins y اللي هي moins 1 plus t دونك إيكال 0. هادي المعنى ديالها أن غتمشي لنا 1 مع 1 تبقى لنا moins 2t moins t هي moins 3t إيكال 0. هذا المعنى ديالو أن t إيكال 0. دونك نمشيو دابا نعوضو لي كوردوني في 2x plus z. دونك نعوضو x هنا في 2x نعوضو z هنا في z. دونك شيولي عندنا 2 فاكتور 1 موان 2 t بلس z اللي هي 2 بلس t إيكال 0. دونك 2 فوا 1 هي 2 بلس 2 هي 4. 2 فوا موان 2 t هي موان 4 t بلس t هي موان 3 t إيكال 0. هذا المعنى ديالو أن t إيكال 4 sur 3. دونك خرجوا لينا قيمتين مختلفتين، هنا t خرجت لنا 0 وهنا t خرجت لنا 4 sur 3. دونك ميمكنش، وبالتالي دي 1 و دي 2 ما تيتقاطعوش. دونك دي 1 و دي 2 ما تيتقاطعوش ما كيعنيش انهم متوازين، حيت ما تنخدموش هنا في بلون، راه خدامين دون ليسباس. ما شفنا في السؤال السابق بالنسبه للقضيه ديال لا ميدياتريس. دونك شوفوا دابا واش دي 1 غتكون باراليل دي 2. دونك سا فو دير ان فيكتور ديريكتور u ديال دي 1 ايكال k فوا لو فيكتور ديريكتور دو v.
إذا هنا عندنا U1. شناهي U1؟ هي عندها لو فيكتور ديريكتور ديالها هي موان 2 1 1. دونك هادي هي U. كيفما كتلاحظوا هنا دي 1 اللي مضروبين في تي هو موان 2 و 1 و 1. دونك إيكال ك فوا في. دونك في اش كنعرفو عليها حنا؟ هي لو فيكتور 1 1 موان 2 كنا لقيناها. دونك 1 1 موان 2 إلا ضربناها في ك تولي ك موان 2 ك. إذا إلا لاحظتي هنا عندنا ك إيكال موان 2 يعني ميمكنش، خصنا نلقاو نفس القيمة ديال ك. عندنا ك إيكال موان 2، عندنا ك إيكال 1، وعندنا موان 2 ك إيكال 1. دونك هادو تيعطيونا قيم مختلفة ديال ك، ولكن حنا خص يكون عندنا نفس القيمة باش يكونو متوازين، وبالتالي دي 1 و دي 2 ne sont pas parallèles. دونك صحيحة نقولو دي 1 و دي 2 هادو نون كوبلانير، يعني متحققوش لينا الشرطين بجوج، ما هما متقاطعين ما هما باراليل، يعني نون كوبلانير. إذا نشوفو بالنسبة ل دي 1 واش باراليل بي، وبالنسبة ل دي 2 واش باراليل بي. دونك دائما حنا قلنا لو فيكتور ديريكتور دو دي 1 شناهي؟ راه هي U موان 2 1 1. دونك U موان 2 1 1 ديال دي 2 شناهي؟ هي في 1 1 موان 2. فيكتور نورمال ديال بي، لاحظ معايا نرجعو هنا، فيكتور نورمال ديال بي تكون هي 1 1 1 اللي مضروبين في إكس و إكغيك و زد 1 1 1. دونك قالك واش دي 1 باراليل بي، يعني خص يكون برودوي ديال لي فيكتور ديالهم إيكال زيرو. نشوفو البرودوي ديال لي فيكتور دي 1 نورمال ديال بي. دونك U فوا ان اش تخرج لينا؟ هي موان 2 فوا 1، هنا 1 فوا 1 بلس 1 فوا 1 بلس 1 فوا 1. دونك اللي هي موان 2 بلس 0 بلس 2 اللي هي 0. وبالتالي هنا نقولو دي 1 باراليل بي صحيحة. نشوفو دابا بوغ دي 2 واش باراليل بي ولا لا. دونك في فوا فيكتور نورمال ان هي 1 فوا 1، دونك بلس 1 فوا 1 موان 2 فوا 1. دونك 1 بلس 1 هي 2 موان 2 هي 0. بالتالي دي 2 باراليل بي. إذا الجواب الصحيح هو جواب سي. دونك هنا دي 2 باراليل بي ماشي بيربونديكولار اللي كاينه في الجواب دي، دونك الجواب دي خاطئ.